فیڈرل بیورو آف ریونیو 621 ارب کلدار ریونیو یکجا کنگ ءِ ہدف سرجم کنگ ءَ بے سوب بوتگ۔ ہدف ءِ مقابلہ 572 ارب کلدار صافیں ٹیکس یکجا کنگ انت۔ ایف بی آر ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں جارانک ءَ گوشتگی کہ ہدف ءَ چہ 49 ارب کلدار کم یکجا کتگ۔ ایف بی آر ءَ مئی 2023 ءَ 605 ارب کلدار ءِ مجموعی ریونیو یکجا کتگ۔ جارانک ءِ ردا مئی 2023 ءِ نیام ءَ 33 ارب کلدار ءِ ریفنڈ برجا کتگ۔ ڈومیسٹک انکم ٹیکس ءِ مد ءَ 205 ارب کلدار جمع کتگ۔ ڈومیسٹک سیلز ٹیکس ءِ مد ءَ تقریباً 100 ارب کلدار جم کتگ۔ فیڈرل ایکسائز ڈیوٹی ءِ مد ءَ تقریباً 41 ارب کلدار یکجا کتگ۔ ڈومیسٹک ٹیکسز ءِ مد ءَ مجموعی وڑا 44 درسد گیش ٹیکس یکجا کتگ۔ مئی 2022 ءِ مقابلہ ءَ مئی 2023 ءِ درآمدات ءِ 37 درسد کمی بوتگ۔ ڈیوٹیز ءِ مد ءَ 1800 درآمدی ٹیکس ءِ وصولی ءَ 11 درسد کمی اتکگ۔ وش نیوز، اسلام۔